سيقاله أكسي أجايب دوبا نما قد سيسا ilmaan uma gartee abbaa tokko afaan tokko dubbatan tigale akkanatti amma social media uma kanarra barsilaa waraabanii fiduu baatanii irra nagayaa beek irra nagayaa laalaa ummanni kun akkatti wal fixu laalaa ummanni kun akkatti gartee wal wanni godhu mee ummanni kun maal mee adawwii maal firraa dhoorka ummata bifuu tokkoon tahin jaan ummata biraa hin agartu khagartee social media kanarratti gartee wal tumee wal cafaqee kophee afaanitti wal guuree sigalee muka gartee ta'atti wal dhiibee akka malee wal godhu agartu laa tajid maaluma qoomiin tun ta afaan kana dubbattu obboleeyyan saba tokko haasa'u afaan tokko gartee saba tokko afaan tokko haasa'u gizii ajandaa kaan irraa bu'e isaan dhiisuu didanii su'uuditti illee wali qabamanii gartee ulamaayin tun itti dubbattee biyyaatti dubbatanii haya akka waan gartee tuffii gartee ulamaayii tana qabammoo su'uuditti wali qabamanii gorsan dhiisaa waan kana jaaniin haya jaan ulamaayin biyyaa dhaamsa dhaamteef dhiisaa waan kana jaanii inshallah rabbi haa qajeelchu wanni jennu hin jirtu nuufi isaanis rabbi haa qajeelchu immoo du'aayii nama zallamamee daawwatul mazluum du'aayii nama zallamamee akka malee khatara akka malee hamtu firraa eegaa wayta rasuulli salawaatu rabbi wasalaamu alayhi أتدرون من المفلس جي إرجما ربي صلوات ربي السلام عليه أتدرون من المفلس أبو ديغا نما مسكين نما بيتني جين المفلس فينا يا رسول الله من لا درهم له ولا متاع نما مالك أنك أمني من ميشا من أنك أمني جانين مفلس يجون إن المفلس من أمة خيرة من يأتي يوم القيامة بصيام نما قافك يا ما صومنا ندف صومنا قرتي دف تدف صلاة دودان دف زكاة دودان دف ويأتي قد شتم عرض هذا خنا ديغا جنك خنا ني الرفسي خنا ناموس بلليسي سيغله فيديو دقيقة لما خطبه وني قريتي ورابه قرتي عربه إرقافي منو مساتا هي الربا دو كيسي كاسا خسي الرب سي شفتي حسنا كغرتي ادياس يرغو جرو ابي خغرو خغرتي نما الربسو ورينا ما الربسو اك وان دلغتن هديه صلاه غيسن صومنا غيسن حجي غوتوس عمره غوتوس صدقه خنتوس يو نمتيچ سلانه عبادان كم نما الربسه سنگا خسارا غرتي ام توديس خسالات خصومن خاجيدو أكجروتي نمني أتي أرب ستو هدية إرجتيف وان غاري دلائي درة هدية إرجتيف يكو بغبار هدية فرجو مباغية تبيني جرتو غورجو أدي تفوفي أرمني سلاو نمني أرم فمين انجرو أنبياء ربي أرم فمتي أي نام إمام الشافعي وانجي نمني قرتي المنما جلاين نجيا بهاجي مجنون مراتا داجي مالي في جنان ربينو المنما جلا نجيان بان قال ربينو المك أبجاني الربابر المك أبجاني
ربين سدي جانيني أبو أني توكو لك يا توكومتي أتي سديفا أتي المقبد ملائكان دبر ربيتي أزير المربيتي كيهودان جت نصاران عيسى للمربيتي أمة ربين الربس المنا ماغن ربين الربس تك سلا نغير رابي ربين نغير رابا لما دغرتي رسول غرتي ساهر جنين مجنون فالفلغوت مراتا كهان رايدو جنين نيجافكن ني الربسن الربا غرتي انبيان الرفمت إذا هو تكون ولكن مو غرتي الربني خن نما غرتي اتيافان ديرتو غافك يا ما ولك ابيتو ما في داف شتم عرض هذا لا لدو وشتم هذا وقذف هذا واكل مال هذا كان وريسانيات كان ديغا جنك وسفك دم هذا سيغله هذا من حسناته وهذا من حسناتي الله سلفي دابة نمنغن يا رب رانوفوري يانين فودي غرتي صلاة سارة صومن الرّ حجي سارة صدقاء سارة زكاة سارة مسجد غند خينيا سن قرآن خنو بيتا وني غدا مسجد غند خينيا سن قرقرو وني غدا اسغبينا مارفس مسجد غند خيسني قرقرو بيته قوباوي غانا مبراتي خنو جرتا سلاني اتي صلاه جرتو نما براتي كي جرتا غافك يا ما كل افتا سلفي دابة نمنغن غسنمات نغوتو الرفس إني سويتو سببان نما توكو غرتي چفقه اجيسا نغرسيسا جا خان غبه اجيسا نغرسيسو قبدني اجيفتني هاي سبو فما لي هؤلاء القوم لا يكادون يفقهون غبو مال بليسو من واتكم فهم مال قومي نكنا قومي من علماء سين كبجنه منغدو سين كبجنه خبيكيو تبو يعني تيين ابو ديسا وان كان الرا ما خدچ مجران ايغا غرونا مموان كان اندي مو كبي بيخو دمنمو ورمي بيدخنا قبسيس ابو ربي هاجا جيلچ يا ابو ربي هاجا جيلچ يا اخي سببا خيتين ديني قد نقمني ايس يا بوليسو يا رب يا امه غرتي سبباتو يا درغگيس وان كان ر سبباتاتن ايسا غيا قياما غرتي دبينتو نامتودا ايسا درغگيس خين ايسا يا امه خين لا لا المفلس مسكين نما دوبت سلفي دابتني يچو خنا الرئيس نيكي چاف صلاه سارا كي چاف ربين سلفي دابتا نمني هودا خونو صلاه سارا هودا صومنا سارا هودا حجي سارا هودا عمره سارا هودا زكاه سارا هودا وان ني دلگه چفرا دومه ويتغنا سلفي نديات مالي فنام غوسنا ما بوتو فارب سامره گند خطا بوتو عربسا سلفي نديات نمني سيرب سيبر اگس بودا کرتے افونا لله جا افونا لله سنا كوان کرتے إسا غافك يا ما غرتي ديفتو في غافك يا ما كوان جلابا وتفكات أغريت جلابات هنجرو يونم تيچي غوتو سيدي سمالي يونم تيچي سين إيسين سيقاله دوبينام تورايجو إذن دوبا ويتغرتي حسنان سادو متي جري سلفي كرد دابت مال غدره دلي ساني كجرو بقاسه رافوده ربين سر الدربه فطور يا في النار يبدا خيز دربم تايچو خمغون انا ما راسو كديغنا ما غنو خورينا ما نياتو دنيا ركا خورينا ما سنياتا ديغنا ما غنقا خاني الربسا خانا كفيده غدا
دلي رد دربني مع السلامة جهنم كيس الدرب ما يجو دبيا جرخينيا يوم مدوبة إن الظلم ظلمات يوم القيامة إن الظلم ظلمات يوم القيامة ميت أنتن ظلمينتن دكنا قافك يا ما دبيا جرخينيا أكل من ما خنا مينة أفاني مينة هركا مينة إيجا أجايبا بر أجايبا نما قديسيس قبهاني إيسا وان كنا يوجان إندقيان سيقاله وللرتي أكملي جينا وللرتي أكملي إيرا ولا جيسو رتي نمبر واني هايميك أمي تنرى ما ليدا على طول تكفى ولا لما كان نقول جرا ولا لما برنوت الدنيا دي دين كم نوكا دنيا كم سيقاله أمالي أينيو نغافتا إيه أما نمني سيغافة يونجر نغافة كياما نما غافة أمتا ستسأل إيه نما غافة شفتا ربي سبحانه وتعالى نما تكو غرتي فتيسيني ديگر سل يا ربنا غافة دوغانا نفتيسي ديگر راياسي براتي نما فتيسي ديسي نما غرتي أتي أولاخي أتي كوفتي إني بيلان بولي كرا غافة تمتو بيتات يسمي نما فتيسي في نما ديسي تيفي نما غرتي مخينا لفرش الرئيسي تيفي خموخا غرتي تاسات ديبدي في خا غرتي أفاني كوبي ديبدي خما أتي قدو جرتو خنا قوتو ديسي وان غافة كيامار را غافة تمتو أولاخي خاتي كوفان بولتي أولان كي بيلتو أصو بيتو سلهو يا ربي ناقافت نمي بيلانين غرتي سبرا بيلان بولي يا ربي ناقافت حديث سياتي إيسوان برا إيغانا مغان نيتي أكدو غنغورا يو أمان غرتي فران كنين يو أما وان كنن باسي غما غرتي بافتي واتيران كل كلاوين أكم توتيسا وساتي دي تيماتي غوستي غما يوسران كفلين سيقاله أكسي إن شاء الله وان كان قوتت إن شاء الله إسن اللي قم ربي إسن ديبسي ربي سبحانه وتعالى قم سا إسن ديبسي ورغرتي جال الله ولين ديم والغرغار ركور والغرغار ربي سناغود إسن ورغرتي مو ولا جيسو جرو والشفاقو جرو والتمو جرو إذن دي ربي سبحانه وتعالى قلبي تيسر ربي تكاغود إيوان نجن جرو قلبي تيسن ربي تكاغود قلبي تسنتنا تكغود ربي سبحانه وتعالى والف بين قلوبهم ربي سبحانه وتعالى وانفرد لك اوصي في خزرج والرأمة كل ولده الف الله سبحانه وتعالى بين قلوبهم قلبي ثاني ربي سبحانه وتعالى تكغود يا ربي قومي تيتنلي تكغود يتكغود يا ربي رغي سخين خنا بيا به بيا نماتي غرتي كان والفتو خنا يا ربي قلبي ثاني تكغودي ورا والجل ديمو يا ربي قول يا ربي قجلش نول لك قجلش ساني لك قجلش يا ربي ظلمين تنغرتي هم تودا إسا واللالو ما كان قودا غافك يا ما وكوان غافة تمني ولا كسي فرطني إيغا إرانو غافة شوتا ربيني ورا غرتي وان كان إرا رابطو
rabbi nu haa godhu warra ulamaa'ii fiitis dhagee manguddoo fiitis dhagee irra dhaabbatullee rabbi nu haa godhu iyyaachisina namuu yaadda'u jira namuu yaaddawee yaa rabbi ijoollee tana kuma gootu dhabde haja'uus hin dhabamumma hin dhabamu ifirraa eegaa abaarsa namaatis ifirraa eegaa abaarsa haadha abbaa ijoollee saniitis ifirraa eegaa zulmii waa hedduu ifirraa eegaa dhiisaa isin obboleeyyanii uumaatii miti inshaAllah rahmata walii godhaa kaa qabdaniis firraa gallakkisa galee walirra dabraa tii gartee wal jala deemaa wal gargaaraa wal cinaa dhaabbadhaa kasiniin jenna wanni biraa takka gartee tajannu hin jirtu wanni biraa tajannu hin jirtu nuuf isinillee rabbi haa qajeelchu akkasi jara keenya inshallah umaati miti nama hedduu ni beeyna miidiyaan kunis nama mirqaansa namuu gartee sheerii fi laayikii fi maarree kana kaan gartee uwwisuudhaaf mana duubatti gartee tiiktook kanarra gubbatti yaammatee waan fa'e godha waan adda addaa jechuudha. Kabiraatii naggada, kabiraatii boo'icha, si galee kabiraatii naggada. Aksarri gartee naggada jira beek naggada. Nama kana hidheeti qoota laalaa jaan achirratti gartee malleen isaanii zaamni isaanii deemaaf. Ay fitina tulmaal, way fitina maallaqaa. Namni kun silaa waan kanatti dhiisee firraa taa'ee firraa dalagate silaa gaarii. Galee asirraa gartee namuu gartee kadhaa moodernii baree tacal jeetuma gartee gaayis nu dhaqqabaa gartee je'ee namuu asirraa waa guurrata kanaafuu ajandaatti hin godhata kota ajaa'iba kun waan akkanaa isinii maa jee namuu dhufee gartee walaala akkasii bara namuu gartee addunyaan guutuun feemasa taate akkasii rabbi nu haa gargaaru rabbi nu haa qajeelchuu ilmaan keenyaas rabbi haa qajeelchuu obboleeyyan keenya dhiiraa gartee warra akkana wal godhuus rabbi haa qajeelchuu rabbi tokko haa godhu qalbii isaanii takka rabbi haa godhu kazanna inshallah barakallahu fiikum إن شاء الله بارك الله فيكم جزاكم الله خير جزاء يا رب تفسيره ولد بنا بورو السلام عليكم ورحمة الله وبركاته